السلام علیکم دوستو، کیا حال احوال ہن؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خرم ہو؟ وسدے رسدے پئے ہو؟ واہ واہ ہے، دل دریا ہے، کاڳلاں دی ٻیڑی ہے، کبوتر ملاح ہے، لوک پئے چڑھدن تے ساݙی وی صلاح ہے۔ اڄ جیڑھا اساں سرائیکی لوک قصہ گھتیندے پئے ہیں، او ہے گامݨ سچار دا قصہ۔ گامݨ سچار بیسیکلی ہئی کیا؟ اے کون ہئی؟ اے کتھوں دے رہوݨ والا ہئی؟ اے کیڑھے زمانے دا ہئی؟ ہر غلط ملط ڳالھ جیڑھی ہے، او گامݨ سچار دے نال منسوب کر ݙتی ویندی ہے۔ اڄ میں اوندیاں سچائی دیاں اور اصل کہانی گامݨ سچار دی تہاکوں سݨاوݨی ہے۔ تاں بیسیکلی اورنگزیب بادشاہ دا زمانہ ہئی۔ تاں اے بلوچ خاندان دا، رند بلوچ ایندی کاسٹ ہئی۔ اے چنہاں دی مݨ دے اتے اے رہندے ہن۔ بہکل یا بکل خان انہاں دے والد صاحب دا ناں ہئی۔ ایندا ہکو ہک پتر ہئی، اوندا ناں گامݨ ہئی۔ تاں اے بکھاں دا مرا پیا ہئی۔ تے اے شیخ جلال الدین ہک اچے جھنگ دے نال انہاں دا اے مرید آݨ تھیا۔ ایں پتر کوں وی انہاں دی بیعت کر ݙتا، ایں گامݨ سچار کوں۔ اے بکل خان مر ڳیا تے گامݨ سچار جیڑھا ہئی سئیں، اوں یعنی باقاعدہ طور دے اتے درس دی تعلیم حاصل کیتی۔ اچ جیڑھی جھنگ آلی ہے، اچ شاہ جیوݨا آکھ گھنو یا اچ جلال دی آکھ گھنو، انہاں دا اے مرید تھی ڳیا۔ اتھاں ہی ابتدائی تعلیم حاصل کیتی تے یعنی پڑھا لکھا تے سمجھدار آدمی بݨ ڳیا۔ خدا دا کرنا ایویں تھیا کہ جیڑھے پیر دا نوکر ہئی، جیندا اے کروا بھریندا ہئی گامݨ سچار، او ایں دنیا فانی توں کوچ کر ڳیا۔ اوندے چار پتر ہن، او گدی توں پیندن بھڑ، جیلے مارکا او پوندن آپس اچ نہ بھڑ۔ تاں گامݨ سچار تھی ڳیا پریشان۔ اوں آکھے، پیو اڳے کونی می، ماء مر ڳئی می۔ ہک پیر دا آسرا ہا، او میݙا محسن ہا، اوں میݙے تے احسان کیتے ہن۔ تاں پیر صاحب وی ایں دار فانی توں کر ڳئن کوچ۔ ہووے نہ تاں میں وی اتھوں روانہ تھی ونڄاں، رخصت تھی ونڄاں۔ میݙا ہݨ جھنگ دی چنہاں دی مݨ تے کیڑھا کم ہے؟ گامݨ سچار آہدے بھئی میں اے سوچ کے ٹراں کہ بھئی جتھاں ویساں سچ ٻولیساں، سچ دے علاوہ کجھ نہ ٻولیساں، کیونکہ میکوں مرشد دی آکھ ہئی کہ سچ کوں کوئی اڑائی نہیں، ہمیشہ سچ ٻولیں، کوڑ نہ کریں۔ اے آہدے میں ٹردا وڳدا ویندا، میکوں پتہ لڳے کہ غازی خان ہک بہت بڑا نواب ہے۔ اورنگزیب دے زمانے دی ڳالھ کریندا ٻیٹھاں۔ غازی خان ہوݨی چار بھراواں یا ترائے بھراواں دا ذکر آندا ہے۔ غازی خان، اسماعیل خان تے دادن خان، اے ترائے بھرا ہن تے چوتھا جیڑھا دریا خان ہے، او آہدے نے انہاں دا والد صاحب ہئی۔ کجھ کتاباں والے آہدن کہ او وی انہاں دا بھرا ہئی، لیکن کجھ آہدن کہ نہیں، اے جیڑھا ہئی، اے وی انہاں دا والد صاحب ہئی۔ تاریخ دا اختلاف ہے، کتاباں دا اختلاف ہے، لیکن اے ٻہوں وݙا نواب ہئی غازی خان۔ انہاں دی شاہی دا اندازہ لا گھنو کہ ڈیرہ غازی خان پورا اور ایویں لڳے ہن ویندے، اے پنڈ دادن خان تک انہاں دی بادشاہی ہئی۔ اے اتنی ساری بادشاہی دے بادشاہ ہن۔ 16,000 فوج رکھݨ دی اورنگزیب بادشاہ نے ایکوں اجازت ݙتی ہوئی ہئی، یعنی اے اپݨے علاقے دا تمندان ہئی۔ گامݨ سچار سفر کریندا، پندھ کریندا، دریا دے کنارے تے پہنچا، ٻیڑی دا ہݨ کریندا ٻیٹھے انتظار۔ پروں ملاح پرلی مݨ تے ہا، اے آہدے میں ماریاں ہکلاں، میں آکھے والا ارتے، تاں ٻیڑی آلے ملاح اورلی کنی تے آیا۔ اوں آکھیا، کلھے بندے کوں تاں میں نیندا کانا، پندھ ڈھک سارے، دریا دا پیٹا ڈھیر اے، توں انتظار کر، اللہ کریسی کوئی نہ کوئی ٻیا مسافر آ ویسی۔ گامݨ سچار آہدے کہ ݙینہہ ایویں کانے ݙینہہ دا آیا کھڑا ہا، میں ݙٹھے ہک خوبصورت نوجوان گھوڑے تے چڑھ کے آئے۔ اوں اپݨا گھوڑا وی سوار کیتا ہے، او وی نال سوار تھی ڳئے۔ میں آکھیا ہݨ ڄلوں، اوں آکھیا نہیں، حالے تھوڑا جیہا ٻیا انتظار ہے۔ مرگا اس دے وچ ہک ڳالھ نکی جیہی ایڈیشن ٻئی کیتی ونڄاں۔ اسماعیل خان وݙا بھرا ہئی، غازی خان جیڑھا ہئی، اے چھوٹا بھرا ہئی۔ اسماعیل خان تے غازی خان دا کہیں زمین دے تنازعے دے اتے ہک ٻئے نال الاویں آ ڳئے بھرا۔ تاں وچ غازی خان نے ہک بندہ بھیجا اسماعیل خان دو کہ توں مہربانی کر، توں میݙا وݙا بھرا ہیں، تاں توں تے میں صلح کر گھنوں۔ اسماعیل خان آکھیا، خیر ہے، میں آ وینداں، توں اپݨی حد ولا چا، جتھاں تک توں آکھیسیں کہ اے زمین میݙی ہے، میں اتھوں توں پچھاں ولا ویساں، او میں تیکوں ݙتی ویساں، اساں بھرا آپس وچ نہ بھڑوں۔ جیڑھے ویلے قاصد آیا نا، تے قاصد آ کے غازی خان کوں ݙتا سنیہا، میں اسماعیل خان آہدے، توں کلہا آ ونڄ، تے ٻیا فوج وی نال نہ آݨے، کہیں دوست کوں وی نہ آݨے، توں زمین دا ایویں لیکا ماریں چا، تے او میں تیکوں ݙتی ویساں، او تیݙی تھی ویسی، پرلی مݨ میݙی تھی ویسی۔ اچھا، انہاں نے ٹائم یعنی مخصوص کر ݙتا، او کٹھے تھیوݨا انہاں۔ اے ہک گھوڑے سوار پہلے آ ڳیا، تے اسماعیل خان جلے اتھوں ٹرݨ لڳا نا سئیں، اوکوں ہک بندے نے، وزیر نے مشورہ ݙتا کہ اتفاق نال ویندا پئیں، بھرا ہوسی اکلا، تے وݙا سنہری موقع ہے وی، تیز دھار چاقو گھدی ونڄ، آلہ گھدی ونڄ، جیب وچ لکائی ونڄ، جیڑھے ویلے اوکوں کلہا پاویں، اوکوں قتل چا کریں، اے ساری زمین تیݙی تھی ویسی۔ اچھا مارکا، ایݙوں غازی خان دے دماغ وچ اے ڳالھ آ ڳئی۔ لیکن او مکافات عمل ݙیکھو کہ ہک بھرا سوچیندا پئے کہ میں اوکوں قتل کر کے ساری زمین دا وارث تھی ویساں۔ خدا دا کرنا اے تھیا ہے کہ غازی خان دے ذہن وچ اس توں پہلے اے ڳالھ آ ڳئی تے اوں وی اپݨی جیب وچ ہک تیز دھار خنجر رکھ گھدا۔ اچھا سئیں، آہدے کہ ہک گھوڑے سوار گامݨ سچار آہدے چڑھ ڳئے ٻیڑی دے اتے۔ ٻیا آئے سئیں، او وی چڑھ ڳئے۔ اساں ایویں ٻیڑی کوں ٹھلیندے پئے ہاسے، جے ہک ہکل آئی ہے پچھوں ہک خاتون دی، اوں آکھے ٻیڑی آلا کھڑ تھی، میکوں وی نال گھدی ونڄ۔ اے آہدے اساں کھڑ تھئے ہیں۔ قصہ ٻہوں لمبا ہے تے ٻہوں مزیدار ہے۔ ساݙے اپݨے وسبے دا قصہ ہے، غازی خان دا، اسماعیل خان دا تے گامݨ سچار دا۔ ہکو کیتا کرو، ایکوں اپݨی وال دے اتے شیئر کر ݙتا کرو، تاکہ زیادہ توں زیادہ لوگ ساݙے انہاں لوک قصاں کوں سݨن تے سمجھن، انڈرسٹینڈ کرن۔ اے ساݙا لوک ورثہ ہے، اساں ایکوں محفوظ کرݨا چاہندے ہیں۔ جتنے دوست کمنٹس کریندے ٻیٹھن، میݙے سامݨے توں گزردے پئن۔ میں انہاں سارے دوستاں کوں اے قصہ ادھا میں اڄ سݨویساں، ادھا میں ولا کہیں سݨویساں۔ قصہ ٻہوں لمبا چوڑا ہے کہ اگر میں یکا قصہ سݨاواں تے شاید ہک گھنٹے دے وچ وی نہ مکسی۔ تاں اے میں ہک بک پڑھدا پیاں، یعنی ساݙے ایں سرائیکی وسبے دی۔ اے اوندے وچ غازی خان تے اسماعیل خان تے گامݨ سچار دا ذکر میݙے سامݨے آئے، تاں میں آکھے میں تساں دوستاں دے نال ضرور شیئر کراں۔ تاں اویس خان بھائی، ملک نذیر چھینا، تاں قصہ ٻدھی ٻیٹھاں۔ ترائے بندے پہلے ٻیڑی چ ٻیٹھے ہن، غازی خان، اسماعیل خان، اے تاں بھرا ہن، ہک ٻئے کوں ڄاݨدے ہن، گامݨ سچار تے ہک او ٻیڑی آلا ملاݨا، ملاح جیڑھا ہا۔ ہک تریمت نے پچھوں ہکل ݙتی ہے، اوں آکھے، میݙے آوݨ تک کھڑو، میں روٹی چائی ودی ہاں۔ پار میݙے گھر آلا تے میݙے لوگ جیڑھے ہن نا، او ہل وہیندے پئن تے میں تہاݙے نال جلݨا ہے۔ اے آہدے ٻیڑی آلا کھڑ ڳئے، چڑھ ٻیٹھے ٻیڑی تے، ٻیڑی تھی ڳئی ہے روانہ۔ حالیں ٻیڑی پرلے کندھی نہیں پہنچی تاں گھمݨ گھیر لڳی کھڑی ہئی۔ گھمر گھیر کوں تساں جیڑھے تھل دے لوگ ہن تاں شاید نہ سمجھدے ہوسن، جیڑھے دریا دے واسی گاسی ہن تاں او گھمر گھیر کوں ضرور سمجھدے ہوسن کہ اتھاں پاݨی ایویں چکر کھاندا کھڑا ہوندا ہے تاں ٻیڑی کوں الٹے چکر لڳ ڳئے۔ ہݨ سئیں ملاح نے ہر ممکن کوشش کیتی بھئی کہیں طرحاویں ٻیڑی کوں کندھی لاواں، تاں ٻیڑی کندھی نہ لڳی۔ ملک باقر سواگ تاں ایں کے کیتا ہے، ایں آکھے یار میکوں ایویں لڳدا ہے کہ ساݙے وچوں نہ کوئی بندہ دل اچ منافقت رکھی ودے یا کوئی کوڑ دل اچ کیتی ودے یا کوئی ظلم کرݨ دا ارادہ رکھیندے، جیندی وجہ توں ٻیڑی گھمر گھیر اچ آ ڳئی ہے تے ٻیڑی جیڑھی ہے نا، او ٻݙدی پئی ہے، بچدا کوئی کونی۔ آخری حربہ جیڑھا ہوندا ہے نا سئیں ملاح کولوں، او ہک سنگل بھکیندا ہے ٻیڑی توں ہیٹھ۔ او سنگل بڑا بھاری ہوندا ہے تے اوندے نال ٻیڑی دا توازن برقرار تھی ویندا ہے۔ او سنگل ہی ملاݨا سٹی ٻیٹھا ہا، مہاݨا۔ معرکہ وت وی نہ رکا، ٻیڑی دا جیڑھا ایہو ہئی نا، گردش ہئی تے ایویں گھیرا ہئی، او اونویں آلی کار چلدا رہیا۔ ہݨ جیڑھے ویلے گامݨ سچار آکھے، بندہ میں سچاں، ڳالھ کرینداں سچی، میکوں ایویں لڳدا ہے ساݙے چاراں دے وچوں کوئی نہ کوئی بندہ بے ایمان ہے، زاہد اقبال بھنداݨی۔ تے میں غازی خان، اسماعیل خان دی ڳالھ ٻیٹھا کرینداں تے نال گامݨ سچار دی ڳالھ ٻیٹھا کرینداں۔ جیڑھے بعد اچ لوگ جوائن کریندے پئے وے، ولا قصے کوں منڈھوں سݨائے۔ میں اڄ اپݨے وسیب دی ڳالھ ٻیٹھا کرینداں، غازی خان دی، اسماعیل خان دی۔ اچھا، ایں دوران نا اسماعیل خان ٻول پیا، اوں اللہ آلے پاسے منہ کیتا، اوں آکھیا، میݙا اللہ، توں ستار العیوب ہیں، توں بالکل ڄاݨدا ہیں کہ میݙے دل اچ کیڑھی منافقت ہئی۔ میں اپݨے سکے بھرا کوں مارݨ دا ارادہ رکھدا ہمی۔ اوں ایویں خنجر کڈھا، دریا اچ سٹا۔ ٻیڑی وت وی نہ ٹپی، اونویں گھمر گھیر اچ معرکہ کھڑ ڳئی۔ گامݨ سچار وت ٻول پیا۔ اوں آکھیا، ہک بندے دا اپݨے دل دا جیڑھا خرابی ہئی، دور کر چھوڑیے، اللہ پاک کول توبہ کر گھدی ہے۔ کوئی ٻیا بندہ ہے تو او وی توبہ کرے۔ اس دوران غازی خان نے وی اپݨا خنجر کڈھا، اوں وی دریا اچ بھکایا۔ جیڑھا سوچی ودے ہن نا، اساں بھرا ہک ٻئے کوں قتل کریسوں۔ اوں وی اللہ پاک کولوں معافی منگی کہ اللہ پاک آ، میکوں معاف فرما۔ میں وی ٻہوں وݙی، یعنی سازش دے تحت ودا ہمی۔ میں ہی اپݨے سکے بھرا کوں کوہندا پیا ہمی۔ تاں مہربانی کر میݙا مالکا، تاں میں وی معافی منگداں تے ساکوں کندھی لا تے اساں ٻݙ کے نہ مروں۔ مالکا، اے ݙو بندے تھی ڳئے پاک۔ ٻیڑی وت تے اونویں گھمر گھیر اچ معرکہ کھڑی ہے۔ اچھا، گامݨ سچار وت ٻول پیا۔ اوں آکھیا، یار، اے ݙو بندے تاں اپݨا نتارا کر چکن، توبہ وی کر چکن، غلط ارادہ وی رکھدے ہن۔ اوں ٻڈھڑی مائی کول پچھا۔ اوں آکھیا، اماں سئیݨ، اے ݙسا کہ بھئی تیݙے دل اچ کوئی رولا تاں نہیں؟ اوں آکھیا، بھئیڑا، میں ݙٹھی ٻیٹھی ہاں موت، موت میکوں سامݨے نظر آندی کھڑی ہے۔ پاݨی دی موت بڑی اوکھی ہوندی ہے۔ تاں میں وی نا جیڑھا اے ٹکراں دا تھم پکائی ودی ہاں نا، ایندے وچ زہر گھتی ودی ہاں کہ اتھاں جیڑھا بندہ ہل وہیندا کھڑے نا، او میݙے ݙیر تے میݙا گھر آلا ہن، تے میں گھر آلے کوں سکھا چھوڑا ہا بھئی توں ٹکر نہ کھاویں تے تیݙے ݙیر کھا ویسن، او ویسن مر، زمین دے جیڑھے وگھے ہن نا، او مل ویسن تیݙے گھر آلے کوں۔ میں اے سوچی ٻیٹھی ہامی۔ تاں گامݨ سچار آکھے، اماں، خدا دا واسطہ ای، اپݨا ارادہ چھوڑ، ٻیڑی دے وچ نہ مروں۔ تاں اوں وی اپݨا ارادہ ترک کر ݙتا، اوں وی اللہ سائیں کولوں توبہ کیتی۔ ٻیڑی معرکہ ولا آئی گھمر گھیر اچ کھڑی رہی۔ قصہ چس نہ ݙیندا پیا ہووے تاں قیمت واپس۔ ایندے بدلے دے وچ میں ایہو کجھ منگداں کہ سارے دوست اپݨی وال تے ایکوں شیئر کر چھوڑا کرو، تاکہ زیادہ توں زیادہ دوست ایں قصے کوں سݨ سڳن، میݙے ایں پروگرام کوں ݙیکھ سڳن۔ تاں معرکہ ٻیڑی وت وی نہ ٹری۔ عبدالحق نیازی، اڄ میں اپݨے وسیب دا قصہ گھتی ٻیٹھاں۔ گامݨ سچار دا، غازی خان سائیں دا تے اسماعیل خان سائیں دا۔ تاں ٻیڑی اونویں گھمر گھیر دے وچ کھڑی رہ ڳئی۔ اس دوران گامݨ سچار ٻولا، اوں آکھیا، ناں میݙا گامݨ ہے، ٻلیندا میں سچ ہاں، لوگ میکوں گامݨ سچار آہدن۔ تاں رولا ملاح صاحب یا تیݙے چ ہے تے یا ہے میݙے چ۔ اے تاں ہݨ چارے بندے توبہ تائب تھی ڳئن، اپݨا ارادہ ترک کر چکن تے بچ ڳئے ہیں توں تے میں۔ میݙے ارادہ تاں بالکل ٹھیک ہے، نیت میݙی ٹھیک ہے، نہ میں کوئی ویندا پیاں لٹݨ تے نہ میݙی کوئی اݙے وراثت، میں ویندا پیاں نوکری ڳولݨ۔ تیݙے ڈھڈ اچ کیا رولا ہے؟ اوں آکھیا، جیڑھی میݙی ٻیڑی ہے نا، اے میݙی ٻیڑی نئیں، میں وی کہیں دی ٻیڑی چھکی وداں چوری۔ تے او ہے چنانہہ دی مݨ دی، تے اتھاں آ کے میں کرینداں روزی۔ اوں آکھیا اللہ پاک ساکوں اڄ گھنے بچا، تاں میں کرینداں توبہ، تے میں اڄ توں بعد ٻیڑی انہاں کوں ولا ݙیساں، تے اپݨی حق سچ دی محنت مزدوری کریساں۔ مارکا سارے مارکے کیتی توبہ، ٻیڑی آݨ لڳی ݙبھاری کنارے تے۔ اے اورنگزیب دے دور دی ڳالھ ہے، اوں ویلے دریا سندھ واہندا پیا ہا۔ کتھاں 18 ہزاری دے نال اورلے پاسوں جیڑھے اے ریت دے ٹٻے نکلے پئن۔ اے آہدے میں اورلی مݨ تے آ لتھاں تاں ݙو گھوڑے سوار ہن، ہک بندے میں گھوڑا بھڄائے، اوندے ہتھیں نیزہ یا ݙنڈا ہئی، اوں ایویں وݙے سارے رقبے دے وچ ایویں نشان لائے۔ ݙوجھے بندے آکھیا، اچھا، اے تیݙی تھی ڳئی، تے جیڑھی اتھوں بچ ڳئی اے، او میݙی تھی ڳئی۔ او واپس لڳا ڳیا تے غازی خان جیڑھا ہے، او اپݨی وسوں تے لڳا ڳیا۔ مائی ٻڈھڑی جیڑھی ہئی، او اپݨے وسوں تے لڳی ڳئی۔ گامݨ سچار آہدے، میں کلہا ماڑ تے کھڑاں، میں ونڄݨا ہا غازی خان دو، میں اوندی فوج اچ تھیوݨا ہا بھرتی۔ اے آہدے بھئی میں ٹر پیاں، ٹردا وڳدا ویندا۔ اے آہدے کہ میں پہنچاں غازی خان شہر، اوندے شہر اچ جیڑھے ویلے میں پہنچاں، بکھ توں میں بے ہوش ہم۔ میں پتہ کیتا ہے کہ کتھوں میکوں روٹی لبھ پوسی۔ انہاں میکوں ہک تنور آلی دا پتہ ݙسائے۔ میں اوندے کول ڳیاں، اوں آکھیا، ٻچڑا، ڈھیر تھیویں، لکھ تھیویں، پتراں دے شہر ہونی۔ تنور میݙا تھی ڳئے ٹھڈھا، تھوڑا میکوں ٹائم ݙے، میں تنور کوں ولا تپیندی ہاں۔ توں اتنی دیر اچ چارپائی پئی وی، اتھائیں ایویں چیل سدھی کر۔ اے آہدے میں تھکا ودا ہم، گامݨ سچار دی ڳالھ کریندا ٻیٹھاں۔ آہدے میں تھکا ݙاڈھا ودا ہمی، میں ایویں جو چیل سدھی کیتی اے، میکوں اتھائیں نندر آ ڳئی۔ ڳالھ ایݙی پتے دی اے نا، اتنے سبق ݙتے نا گامݨ سچار ایندے وچ، قصہ ٻہوں طولانی اے۔ میں اڄ غازی خان تک مکا ݙیساں۔ ولا اڳلی کہیں قسط وچ میں اسماعیل خان دی ڳالھ کریساں، تے میں ولا ڳالھ کریساں اورنگزیب دی، میں ولا ڳالھ کریساں دارے دی۔ میں اے پورا باب کتاب دا پڑھی ٻیٹھاں، ذوالفقار علی سعیدی صاحب، سرائیکی لوک، عابد حسین بجاڑی صاحب۔ اچھا، اے آہدے میں پیام ستا، ماء پئی تپیندی ہئی تنور۔ ایں دوران سئیں کوئی بندے ہن چار، او ہن فوجی، او ہک ککڑ دے پچھوں لڳے ودے ہن۔ لازے لازے ککڑ میݙی کھٹڑی اچ آݨ وڑدا ہا۔ میں ہک واری اٹھاں تے ککڑ نکل ڳئے، ولا بھڄا بھڄا کے ککڑ میݙے کھٹڑی دے ہیٹھ پناہ آݨ گھندا ہا تے میں چپ کر کے ٻیٹھاں۔ گامݨ سچار آہدا جیڑھے تریجھی دفعہ ککڑ میݙی کھٹڑی اچ آݨ وڑا نا، میں تلوار کڈھی اے۔ اے میں آکھیا ڳالھ سݨو، جتنے پیساں دا ککڑ تساں مل گھدا ہے نا، اوندے میݙے کنے گھنو چا پیسے، تاں ککڑ میں تہاکوں نہ ݙیندا۔ اوں آکھیا، توں ہیں کون تے کتھوں دا وسدیں؟ اساں ہیں غازی خان دے سپاہی، تے غازی خان دی پکیندے پئے ہیں روٹی، تے اساں جیندا مرضی ککڑ نپ گھنوں، ساکنوں پچھݨ گچھݨ والا کوئی کونی۔ اے جلال اچ آ ڳئے۔ ایویں تلوار کڈھی اے۔ اوئے ایں آکھے، میکوں لوک غلط ݙسائے کہ غازی خان وݙا انسان ہے۔ اوئے غازی خان ایݙا وݙا بندہ تھی کے لوکاں دے ککڑ نپ وی کھاندا ہے۔ میں اے ڳالھ نہ منیندا۔ او انہاں آکھے، توں راہ کر۔ خیر یار، اے تلوار چائی اے، اے انہاں نال لڑائی کیتی اے، ترائے بندے پھٹیج پئن، او ڈھہ ڳئن۔ قمر عباس صاحب، تاں ٻڈھڑی مائی رووݨ پٹݨ پئے ڳئی، ہݨے پتہ لڳسی غازی خان کوں، ایکوں وی مار گھتیسی، میکوں وی مروا سٹیسی، بݨسی تاں کیا بݨسی۔ مارکا قصہ چس ݙیندا پئے تاں ایکوں اپݨی وال تے ضرور شیئر کر ݙیو، ایندے ودھارے سانگے۔ اچھا، ہک جیڑھا بچا نا چوتھا، او بھڄے سدھا اوں ونڄ کے غازی خان دے کن اچ کرکئے۔ اوں آکھیا، سردار صاحب، ظلم تھی ڳئے، زاری تھی ڳئی ہے، زیادتی تھی ڳئی ہے۔ اوں آکھے چا تھئے؟ اوں آکھے کہ بندہ ہے، اتھوں دا ہے ہی نہیں، ساݙی ایں وسبے دا بندہ ہی نہیں۔ اوں ساݙے ترائے بنداں کوں ایویں ایویں پھڑکا سٹائے تے ٻیٹھے اتھائیں تنور آلی کولوں، ککڑ وی ساݙے کولوں کھس گھدا سی تے تہاکوں ڳالھیں کڈھدا ٻیٹھے۔ بادشاہ ہا، بادشاہ تاں بادشاہ ہوندن نا۔ وت بلوچ تمندان ہا، جیکوں اورنگزیب نے 16,000 فوج ݙتی ہوئی ہئی۔ عام بندہ تاں غازی خان ہی کوئی نہ ہا نا۔ تاں غازی خان صاحب وی تے جیڑھے ویلے پیغام پہنچے، اوں اپݨے فوجی بھیجن، اوں آکھیا ونڄو بندے کوں نپی آؤ، اگر او بندہ کرے تھوڑی ٻہوں بدمعاشی تاں اوندا سر لہا کے میں کن گھدی آوائے۔ اے فوج آ ڳئی ہے سئیں، انہیں کوں آکھیا بھئی جل، تیکوں غازی خان صاحب سݙیندا پئے۔ اوں آکھیا غازی خان صاحب میکوں سݙیندا پئے تاں میں ویندا پیاں۔ جے اگر میں نہ جلاں تاں تساں میکوں نہیں ویچ سڳدے، کیونکہ تساں ہیوے کرائے دے ٹٹو تے میں ہاں اپݨی مرضی دا مالک تے میں سچاں دا مرید ہاں تے سچا آدمی ہاں۔ تساں ہیوے کوڑے بندے، تساں ہیوے خوشامدی بندے۔ اے سئیں اوکوں نال لا کے غازی خان دے دربار اچ گھن آئن۔ دربار ہݨ ایویں بھرا پئے ہواریاں دے نال مارکا، ایویں کھچا کھچ بھرا پئے۔ تاں ذیشان جاوید صاحب، اویس بشیر خان سیہڑ صاحب، جڳ تے جیوو، وسو پئے شالا، شالا کجھ نہ تھیوے تے شالا تتی وا نہ لڳے۔ تے قصے دی چس اچ ٻیٹھاں سردار صاحب، غازی خان دا قصہ سݨیندا ٻیٹھاں، گامݨ سچار دا۔ اچھا، گامݨ سچار کوں پیش کیتا نے غازی خان صاحب دی عدالت دے وچ۔ اوں آکھیا توں کون ہیں؟ تیں میݙے بندے مار سٹن تے ککڑ کچھ اچ کیا گھدی ودیں؟ اوں آکھیا اے میݙے کول آ کے گھدی ہے پناہ، میں تیکوں عادل ڄاݨ کے میں آیاں چنہاں دی مݨ توں، جھنگ توں۔ تاں میں تاں سچاں دا مرید ہاں، میں سچی ڳالھ کریساں۔ اتھاں آ کے میں جیڑھے ویلے تیکوں، تیݙے بارے جو سݨی ودا ہامی کہ ٻہوں وݙا عادل ہے تے بڑا انصاف پسند ہے، جیڑھے ویلے انہاں آکھیا نا بھئی اساں غازی خان واسطے ککڑ نپدے ہیں تے اساں جیندا مرضی ککڑ نپ گھنوں، ساکوں پچھݨ آلا کوئی نہیں۔ تاں اوں آکھیا ڳالھ سݨو۔ تاں غازی خان کھاندا ہے، تاں وت او مرد تاں نہ ہویا، او جو غریباں دے ککڑ نپ کے کھاندا ہے۔ غازی خان دے جیڑھے جلاد ہن نا، انہیں میں تلواراں کڈھین۔ بھئی کوں گامݨ سچار کوں مریندے ہیں۔ گامݨ سچار کوں مارݨ واسطے آئن تاں غازی خان جلدی نال تخت توں لتھے۔ اوں آکھیا خبردار، کوئی بندہ تلوار نہ چلائے۔ اوں آکھیا اڄ تک ہک بندے نے، روشن نواز کھیڑا، غازی خان نے آکھے کہ اڄ تک میݙے کہیں نوکر، کہیں میݙے وزیر، کہیں میݙے مشیر میکوں ایہ ڳالھ کیوں نہیں ݙسی؟ تساں ہمیشہ میݙی خوشامد کیتی ہے۔ اڄ ہک بندہ سچ الویندا پئے تے او آہدا ٻیٹھے غازی خان توں چنڳا ڄݨا نئیں، چنڳے ڄݨے جیڑھے ہن او چوری دے ککڑ نہیں کھاندے، او غریباں دے ککڑ نہیں نپویندے، غریباں دے مال نہیں کھاندے۔ ایں کرسی پیش کیتی، ایں اوندے کول پورا حال گھدا، توں کون ہیں؟ کتھوں دے رہݨ آلا ہیں؟ ایں پورا پرائتی حال ݙتا۔ ایں آکھیا میں فلاݨی جاہ دا ہاں تے میں اچ دا مرید ہاں، تاں اتھوں میں تربیت حاصل کیتی ہے، میں عالم دین وی ہاں، میں پڑھا لکھا انسان ہاں وسیم عباس۔ تے تساں ݙوہیں بھرا مریج پوو ہا، اگر اوں ݙیہاڑے ٻیڑی اچ میں نہ ہوندا۔ اچھا، غازی خان دے ذہن اچ فوراً اوہا ڳالھ آ ڳئی کہ یار بندہ واقعی ساݙا محسن ہے، کہ اگر اوں ݙیہاڑے اساں چاقو، میں اپݨے بھرا کوں مار ݙیندا تاں میݙا بھرا قتل تھی ویندا، میں ساری زندگی اپݨے آپ کوں معاف نہ کر سڳاں ہا۔ اگر اسماعیل خان میکوں مار ݙیندا تاں شاید اسماعیل خان اپݨے آپ کوں معاف نہ کر سڳیا۔ یار توں واقعی ساݙا محسن ہے۔ بادشاہ سلامت نے ایکوں نہ کتھ کیتا، ایکوں ہک عہدے دے اتے فائز کر ݙتا۔ اے ہݨ عدالتاں ایہو کریندا ہے۔ ایں غازی خان کوں آکھے، ایں آکھے غازی خان، اگر توں میݙی منیں تاں ترائے کم چھوڑ ݙے۔ ایں آکھے جی کیڑھے کیڑھے؟ اوں آکھے پہلا کم اے کہ رشوت ختم۔ اتھاں جیڑھا فریادی آسی، اوندا میرٹ تے فیصلہ تھیسی۔ بادشاہ نے آکھیا، میکوں قبول ہے۔ ݙوجھا کہ وظیفہ ختم، جیڑھا وزیر مشیر وظیفہ گھندن، اے کوئی نہ ہوسی۔ ہر بندہ اپݨی محنت مزدوری کریسی، میں محنت مزدوری کریساں، سارے محنت مزدوری کریسن۔ بادشاہ نے آکھیا وی ٹھیک ہے۔ تریجھا جیڑھا ہے، تے جیڑھی تیری فوج ہے، انہاں کوں آکھ کہ ملک دی بہترین حفاظت کرن، اگر حفاظت نہیں کر سڳدے تاں میکوں اوں فوج دا کمانڈر بݨا ݙے۔ غازی خان نے تریہے ڳالھیں قبول کر گھدیاں۔ مارکا غازی خان دی فوج دا سپہ سالار بݨ ڳئے۔ تے اوں ہک کم آکھے، اوں آکھے، یار میکوں نا کجھ کم کرݨ ݙے۔ اوں آکھے، کیا کریندیں؟ اوں آکھے، میں ککڑیں سنبھینداں، مرغیاں سنبھینداں، مرغیاں۔ اوں آکھے، جی سانبھ توں وی۔ وقت گزردا پئے، ستھاں بھندا ٻیٹھے گامݨ سچار، سچیاں ڳالھیں ٻیٹھا کریندا ہے۔ غازی خان دے ݙینہہ ݙینہہ قریب ویندا تھیندا ہے مارکا۔ ہک ݙیہاڑا کیا تھیندا ہے، ہک ݙینہہ غازی خان صاحب ہوݨاں ٻیٹھن تخت دے اتے، تاں وزیراں نے آ کے اطلاع ݙتی ہے کہ بادشاہ سلامت، جنہیں جنہیں ککڑیں رکھیاں ہن، کیونکہ ودے تاں سارے وزیر سڑے ہن کہ بھئی ساݙا راشن پاݨی بند تھی ڳئے، ساݙا وظیفہ ختم تھی ڳئے۔ اے میں تاریخ دا ہک سبق سݨیندا ٻیٹھاں تہاکوں۔ تاں کہیں طرح میں گامݨ سچار کوں اتھوں کڈھوں ہا۔ تے اوں آکھے، گامݨ سچار کوں آکھو اپݨا حساب ݙیوے۔ گامݨ سچار سݙیج آیا سئیں۔ اوں آکھے، سئیں کتنا داݨا کھوائی مرغیاں کوں؟ اوں آکھے، ہک شارک ہی کوئی نہیں گھتی۔ غازی خان بڑا حیران تھئے، اوں آکھے، یار اتنیاں ککڑیں سانبھی پئیں، تئیں کیویں سانبھ گھدین؟ اوں آکھے، جیڑھے دیگاں کوں دم لیندن نا، تے جیڑھا اوندے تے اٹا لیندن نا ساݨکاں کوں، میں او وی ضائع نہیں تھیوݨ ݙتا۔ میں او اٹا چا گھنداں، اوکوں ولا اوندے لویڑے بݨا کے میں انہاں مرغیاں کوں گھتینداں۔ میں اس بادشاہ سلامت ایندے وچوں خزانے چوں ادھی بوری وی کونی گھدی، 5 کلو وی داݨے کونی چاتے۔ بادشاہ وت اسمان نال ونڄ لڳا کہ کمال تھی ڳئے گامݨ سچار، توں واقعی ہی سچا انسان ہیں، تیݙے وچ وفا مک ڳئی ہے۔ مارکا ایویں محبتاں چلدیاں پئین۔ وزیرستان دے وچوں پٹھاݨ آندے ہن تے آݨ کے لٹ ویندے ہن غازی خان دی رعایا کوں، غازی خان دی بادشاہی کوں، غازی خان دے خزانہ کوں۔ ہک ݙیہاڑے پئے ٻیٹھے ہن ایویں کہ ایویں واہ ویلا تھئے کہ سئیں اڄ پٹھاݨ جیڑھے ہن نا وزیرستان لے آئے ہن، او آݨ کے غازی خان دی فلاݨی جائیداد چا ڳئن، لٹ ڳئن۔ سویر کوں میٹنگ سݙی تاں گامݨ سچار دے اڳوں اے ڳالھ تھئی۔ گامݨ سچار نے آکھیا کہ بادشاہ سلامت، میں اے ڳالھ تسلیم نہ کریندا کہ وزیرستان اچوں 50 بندہ آ ویندا ہوسی لٹݨ یا 100 بندہ آ ویندا ہوسی لٹݨ پٹھاݨاں دا۔ 18,000 بندہ تاں نہ آ ویندا ہوسی۔ ساݙے کول جو 18,000 فوج ہے، ساݙی فوج کیا کریندی پئی ہے؟ مارکا غازی خان نے وی ڳالھ تسلیم کیتی کہ گامݨ سچار ڳالھ سچی ٻیٹھا کریندا ہے۔ اچھا، اوں آکھیا کہ ہݨ کمانڈ میں آپ کریساں تاں انشاءاللہ چور نپیندے پئے۔ انہاں آکھیا ٹھیک ہے جی۔ ہک ݙیہاڑے میں افواہ پھیلی کہ فلاݨے پہاڑ دے وچ، میں مثال ݙیواں بھئی سخی سرور دے نال کتھائیں بھئی خزانے دا قافلہ آندا پئے تے انہاں کوں ڈاکو پئے ڳئن، وزیرستان والے پٹھاݨ پئے ڳئن۔ تاں ایویں قاصد اطلاع ݙتی ہے، گامݨ سچار سݙے سردار غازی خان کوں، او کہ خان صاحب، زندگی موت دی حفاظت کریندی ہے، اڄ اکھیں نال ݙیکھ تے سہی، اوں ویلے تک تیکوں موت نہیں آ سڳدی جے تک اللہ پاک نہ ݙیوے۔ چڑھ اڄ میݙے نال گھوڑے تے۔ اوں چڑھائے سئیں بادشاہ کوں اپݨے نال گھوڑے تے۔ ایݙوں غازی خان دا گھوڑا ٹرے، ایݙوں گامݨ سچار دا گھوڑا ٹرے۔ مارکا ایویں گھوڑے بھڄیندے آندن۔ تریمتیں کھڑیں کڈھدین پٹ پلوت۔ کوئی آہدین ساݙے بادشاہ کوں مراوݨ گھدی ویندے، قمر عباس، اعجاز میراݨی، سردار سیف خان۔ کوئی آہدے، قصہ ٻہوں لمبا ہے۔ میں غازی خان دی ہک ݙو ڳالھ سݨوا کے قصے کوں کلوز کریندا پیاں۔ میں کہیں ٻئے قصے دے وچ ہک قصہ پورا سݨویساں۔ مہربان ملک صاحب آہدا پئے سئیں کہ سلام دا جواب تاں ݙیو چا سئیں، بسم اللہ۔ میں قصہ سݨیندا ٻیٹھاں گامݨ سچار دا۔ قصہ سارے وسیب دا ہے۔ میں چاہنداں کہ جیڑھے دوست دل نال قصے کوں سݨدے پئن، انہاں دے وچ میں مخل نہ تھیواں۔ میں ایویں تھوڑی جئی ڳالھ اڳوں تے ٹور کے قصے کوں اتھائیں سٹاپ لا ݙیساں۔ اڳوں تے لوگ تساں آکھیسو تاں ولا کہیں ٻئی قصے دے وچ تہاکوں قصہ سݨویساں۔ غازی خان نال ہے سئیں، غازی خان کوں ہک پہاڑ دی گھاٹی دے نال کھڑا ݙتا گامݨ سچار نے۔ گامݨ مول ماری ودا ہئی تے لٹ کے نکلا آندا ہئی۔ اوکوں ایویں بھلا مارے، او ونڄے مویا، اوندے سر توں توبرا لہاوے، سر چا ݙکھاوے غازی خان کوں، ایکوں سنڄاݨدیں؟ اوں آکھے، اے تاں میݙا فلاݨا فوجی ہے، اے میݙا فلاݨا فوجی ہے۔ جیڑھے ویلے نا کوئی 40، 50 بندہ گامݨ سچار نے مار کے غازی خان کوں شناخت کروائی تاں غازی خان کوں پتہ لڳا کہ یار واقعی ہی میݙی فوج ٹھیک کوئی نہیں، تاں ہی تاں میݙا خزانہ مکدا ویندا ہے۔ تاں اس ݙینہہ توں بعد انہاں کوں انتہا دی تکلیف تھئی، سارے فوجیاں کوں۔ بادشاہ غازی خان دی ہک کنیز ہئی، جیڑھا غازی خان شہر دے نزدیک کتھائیں راہندی ہئی۔ سمجھ آندی پئی ہے؟ میکوں تاں ککھ دی سمجھ نہیں آندی پئی۔ مہربان ملک، تیݙے کول کوئی نیٹ دا مسئلہ ہوسی بھرا، تاں میں قصے کوں مکائیندا نہ ہاں، قصہ مکݨ والا کائنی۔ چونکہ اپݨے وسیب دی ڳالھ کریندا ٻیٹھاں، غلام فرید صاحب، غازی خان سئیں دا قصہ سݨیندا ٻیٹھاں۔ تاں گامݨ سچار دا وی نال ذکر کریندا ٻیٹھاں۔ اے ساݙے وسیب دی ڳالھ ہے، میݙے خیال تے ایندے وچ کوئی مشکل ڳالھ کوئی نہیں کہ اگر کہیں دوست کوں سمجھ نہیں آندی پئی تاں۔ تاں ہک شہزادی ہئی، غازی خان دی کنیز ہئی، او ہک باغ وچ رہندی ہئی۔ تاں انہاں نوکراں کوں پتہ ہئی، انہاں فوجیاں کوں پتہ ہئی۔ ہک ݙیہاڑے انہاں کیا کیتا کہ انہاں اوں کنیز کوں چوا گھدا۔ انہاں بادشاہ کوں آݨ کے آکھا کہ سئیں، او تاں چا کے گھن ڳئن وزیرستان دے پٹھاݨ۔ تاں لہذا او تاں کدی وی نہ۔ اچھا سئیں، مہربان خان صاحب، تساں لیو کر ونڄو، کوئی ڳالھ کائنی سئیں۔ اگر تہاکوں پسند نہیں آندا پیا تاں تہاݙی ذرا نوازی ہے سئیں، تساں لنگھ آئے وے۔ تاں جیڑھے ویلے اے ڳالھ سئیں پہنچی کیندے تائیں سئیں، اپݨے ساݙے گامݨ سچار تائیں، تاں گامݨ سچار تے سخت غصے تھیا غازی خان صاحب۔ تاں غازی خان نے آکھیا کہ میکوں گامݨ سچار مردہ یا زندہ چاہیدا ہے۔ تاں غازی خان نے سنیہا گھلا، اوں آکھیا جے میں جیندا ہویوم تاں میں بادشاہزادی گھن آساں، تیݙی کنیز گھن آساں۔ اگر میں مر ونڄاں تاں وزیرستان والے پہاڑاں دے وچ میݙی لاش ضرور ڳولیں، اوندے تے جنازہ ضرور پڑھاویں۔ ہوندن وفادار نوکر، مارکا اے پیا ٹر۔ ایکوں پتہ ہئی کہ فلاݨی پہاڑی دے وچ لوگ ایکوں گرفتار کر کے رکھی پئن، صرف غازی خان دی گھٹدی کریندے پئن سئیں۔ تاں گامݨ سچار جیڑھے ویلے ڳیا، ایں ونڄ کے اتھاں مامور جیڑھے سپاہی ہن، انہاں کوں قتل کیتا۔ اے شہزادی کوں گھن آیا واپس۔ تے غازی خان ٻہوں خوش تھیا، تے خوش تھی کے اوں آکھیا کہ میں سردار ہاں، میں بلوچ ہاں، میݙی کنیز کوں گھن ڳئے ہن غیر لوگ، میں ہݨ ایکوں اپݨی کنیز اچ نہ رکھ سڳدا، میں اے تیکوں دان کریندا پیاں۔ گامݨ سچار کوں آکھیس کہ توں ہݨ اے میݙا تحفہ کر قبول۔ تاں گامݨ سچار آکھے کہ میں خوشی خوشی زندگی گزریندا پیاں، میکوں نوکر کیوں کھڑویندے پئے وے؟ اوں آکھیا میں ایندا نوکر بݨ ویساں، میں ایندا ٹکر پورا کریساں، میں ایندے کھاݨے برتن دھوساں، میں ایندی جتی کپڑے دا خیال رکھیساں۔ خیر، غازی خان صاحب دا حکم ہئی تاں اوں اوندے نال شادی کر گھدی۔ دریا دی مݨ دے اتے اوں ہک اپݨی جھوپڑی بݨائی، اوندے وچ گامݨ سچار رہندا رہ ڳیا۔ اے قصہ اتھائیں میں مکیندا پیاں۔ انشاءاللہ اڳوں تے میں ولا ݙوجھی قسط اچ ایکوں سݨویساں، چونکہ 35 منٹ تھی ڳئن تے حالے تیکر اساں قصہ وی نہ مکا سڳے۔ بجھارتاں میݙیاں ایز it اونویں کھڑیاں ہن جیڑھیاں میں انہاں ݙے گھتیاں ہن، حالے تیکر کائنی بھنیاں کہ ایݙو اݙو ٻاجھری وچ کھڑی جوار، ایݙو اݙو ٻاجھری وچ کھڑی جوار، آؤ اڑی ݙیکھݨ ڄلوں ویرݨ دی کوار۔ اے ہے ساݙی اڄ دی پہلی بجھارت، جیڑھی کہ اوں ݙیہاڑے ہئی، زمان میرانی صاحب پروگرام وچ لنگھ ڳئے، ملک شکیل عباس سواگ صاحب لنگھ ڳئے، بسم اللہ۔ سردار سیف خان، تہاݙی مہربانی ہے، تساں ساݙی حوصلہ افزائی کریندے ہو۔ زید اقبال بھنداݨی صاحب سعودی عربیہ توں، نہیں نہیں ادھا سئیں پورا سݨاؤ۔ سئیں ضرور سݨویساں۔ میں تہاݙے پورے تمندان سارے دے سارے بلوچاں دے سݨویساں۔ اے تمندان کیویں بݨن، انہاں کوں تمندان دا لقب کیں ݙتے، تمندان آہدے کیکوں ہن، پورے تمندان، تمن ہن کتنے بلوچاں دے۔ تاں انشاءاللہ ایندے تے پورا پروگرام کریساں۔ اور اے گامݨ سچار والے قصے کوں وی انشاءاللہ کہیں ویلے ضرور اڳوں تے ٹریساں۔ تے ݙوجھی بجھارت ہے میݙی کہ ایہو جیݙی ذری ہے، خسخاس جیݙے کن ہن، خسخاس جیݙے کن، ایہو جیݙی ذری، خسخاس جیݙے کن، محل مہاڑیاں سٹ ݙیندی، حرام زادی رن۔ اے سی ساݙی اڄ دی ݙوجھی بجھارت۔ کافی عرصہ ہو گیا ہے، آپ سے ملاقات نہیں ہوئی۔ اعجاز میرانی صاحب، بسم اللہ، جݙݨ تہاݙا دل آکھے، جݙݨ تساں چاہسو، ساکوں ساݙے نمبر تے فون کریسو، اساں سر دے بھرنے تہاݙے کنے ٹردے آسوں تے تہاکوں آ کے مل ویسوں۔ ڈاکٹر فیروز جٹ چھینا ساݙے پروگرام کوں ریگولر ݙیہدن، اساں انہاں دے ممنون و مشکور ہیں۔ پہلی بجھارت جیڑھی اڄ دی ہئی سئیں کہ ایݙو اݙو ٻاجھری وچ کھڑی جوار، آؤ اڑی ݙیکھݨ ڄلوں ویرݨ دی کوار۔ اے ساݙی پہلی بجھارت سئیں۔ تے ݙوجھی جیڑھی بجھارت ہے، میاں ارمان ملک صاحب، ہݨ تیݙا پتہ لڳسی کہ توں کتنا ذہین ہے۔ چلو تیکوں قصے نہیں بھاندے تاں توں میݙی بجھارت بھن چا کہ ایݙو اݙو ٻاجھری وچ کھڑی جوار، آؤ اڑی ݙیکھݨ ڄلوں ویرݨ دی کوار۔ ایہو جیݙی ذری ہے، خسخاس جیݙے کن، اڳوں آکھسی محل مہاڑیاں سٹ ڳئی، حرام زادی رن۔ ہک سانجھ کیتی ہے سئیں، ہک سنگتی نے، میݙی وستی دے، میں سئیں پوری پڑھݨ دی کوشش کریندا پیاں، میسج اتوں لڳا ویندا۔ عشرت سئیں اوندی کوئی سانجھ کیتی پئے سئیں، مٹھا بھرا تاں ڳیا اڳوں تے لڳے۔ میں پوری کوشش کریندا پیاں کہ بھرا دی ڳالھ تہاݙے تئیں پہنچاواں۔ میݙی مستی وچ غم غربت دے جھم جھمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ اتھ مونجھ متام دے ماتم ہن، ایݙے مونجھ متام دے ماتم ہن، منہ ݙمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ غم جھاڳݨے ہن، ݙکھ جاڳݨے ہن، سکھ سمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ تیݙے اشک پیر میں دیر توݨی اڄاں چمݨے ہن، توں ٹر پیا ہیں۔ واہ واہ تے واہ واہ، چس آ ڳئی ہے۔ ایہو جئے یعنی سانجھ کریندے رہو تاں پروگرام دھمی ݙوپرے تک ٹردا رہ ونڄے۔ ذوالفقار علی سیدی صاحب آہدا پئے، عباس بھائی کبھی علی پور تشریف لائیں میرے پاس۔ سائیں میں ضرور آساں، سر دے بھرنے علی پور آساں۔ سیف خان آہدا پئے واہ واہ، میں سکھ منگاں توں ݙکھ ݙیویں، سکھ کیندے کاݨ بچائے نی۔ تیرے دکھ توں سکھ قربان کیتے، میرے دکھ توں سکھ قربان کیتے، میرے دکھ توں سکھ فرمائے نی۔ تیرے دکھ نہ ویکھاں جند جیوی، میکوں کیڑھے دکھ چا لائے نی۔ اڄ سکھ فرید لو یاد آندے، جیڑھے دکھاں وچ۔ سوہݨا بھرا، تیری سرائیکی لکھی ہوئی تھوڑی مشکل ہے کہ میں پڑھݨ دی۔ جی بسم اللہ کراں، منور حسین جام۔ بھنی ٻیٹھاں بجھارت سائیں کہ ایہو جیڑھی ذری ہے تے خسخاس جیݙے کن کہ محل مہاڑیاں سٹ گھتیندی ہک آوارہ رن۔ اے ہے سئیں سی وی، اڄ دے ونر ہن سئیں منور حسین جام صاحب، تل فوڈ سیکرٹ دے چیف ایگزیکٹو ملک باقر سواگ پروگرام کوں پسند کیتا نے۔ کرو۔ تاں ذوالفقار علی سعیدی آہدے سڄݨ آون اکھیں ٹھرن۔ منور حسین جام بالکل ٹھیک ہے سئیں، جواب سی وی ہے۔ محمد جمشید احمد جٹ، السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ ہاں، وسو پئے، جیوو پئے شالا۔ مہربان وی آہدا پئے ہݨ سی وی ہے۔ سئیں، اڄ دی اے ٻجھارت بھنی ڳئی ہے سئیں۔ ایݙو آݙو ٻاجھری، وچ کھڑی جوار، آؤ ڑی ݙیکھݨ ڄلوں ویرݨ دی کوار۔ اے سئیں ساݙی ݙوجھی ٻجھارت، جیڑھی حالے تک پینڈنگ ہے۔ زید اقبال بنداݨی نے سانجھ کیتی ہے سئیں۔ تیں ڈھول روائے میں رو پئی آں، ہک رات تے بھانویں پار رنی۔ سئیں، تیں ڈھول روائے میں رو پئی آں، ہک رات تے بھانویں پار رنی۔ دوستو، اصل نا میسج آندے پئے ہوندن جلدی نال تے اڳتے لڳن ویندے۔ ہک رات تے بھانویں پار رنی، میں آپ رنی، رخسار رنے، میݙی ہنج ݙسکی میݙے نال رنی، میں اولے گھن گھن روندی رہی، میں منہ تے سٹ سٹ وال رنی، پچھ حال اے شاکر چنری توں، جیڑھی بݨ میݙی بھائیوال رنی۔ سئیں شاکر میروی مرحوم دا کلام ہئی سئیں۔ ہاں کوں بھاݨے، ساݙا انتہائی مٹھا بھرا پروگرام اچ لنگھ ڳئے، ملازم حسین کھرل صاحب۔ اساں اوکوں وی دل دیاں اتھاہ گہرائیاں نال خوش آمدید آہدے ہیں۔ السلام علیکم لالا جی، ڈیرہ اسماعیل خان توں نبیل اختر۔ میں بسم اللہ کرینداں۔ ساݙا جتنے وی نویں ویور ہن، جتھوں جتھوں وی سانجھ کریندن، اساں انہاں کوں خوش آمدید آہدے ہیں۔ اے مہربان ملک صاحب، تہاݙی ذرا نوازی ہے کہ تساں پروگرام دے وچ آندے وے۔ ملک سجاد آہدا پئے واہ واہ، ساؤ ساوڑے دے ہکا نوں کتی۔ نہیں سئیں، اے پچھلی ٻجھارت ہئی سئیں کہ میں ولا دوبارہ پڑھ ݙینداں او ٻجھارت کہ 12 کپے ہکو منہ، سو سوہرے ہکا نونہہ۔ اے ہئی پچھلی رات والی ٻجھارت سئیں۔ ایندا جواب کتی نہیں سئیں۔ ولا سݨ گھنو ٻجھارت کہ 12 کپے، 12 کپے ہکو منہ، سو سوہرے ہکا نونہہ۔ اے اوں رات والی ٻجھارت ہئی سئیں، لیکن کہیں نہیں بھڄی۔ کمیل عباس خان صاحب پروگرام اچ لنگھ ڳئے۔ آہدے ملک صاحب کیا حال ہے؟ میں بالکل ٹھیک ہاں سئیں۔ میں فقیر آدمی ہاں سئیں، میں ملک کوئی نہ۔ ملک تے خان ایویں ٹی وی ریڈیو تے قصے نہیں گھتی ٻیٹھ رہندے سئیں۔ اساں فقیر ہیں تے فقیراں دے دوست ہیں۔ آپ کا تعلق کہاں سے ہے سئیں؟ میں ضلع لیہ، تحصیل کروڑ، تھانہ فتح پور دے نال عنایت شاہ دربار دے نیڑے تیڑے رہنداں۔ چک نمبر 243 ٹی ڈی اے دے وچ۔ وسدے رہو، جیوو پئے شالا۔ تاں غلام مصطفیٰ میلسی توں سئیں بسم اللہ۔ ہر زخم دا منہ مندریج ڳئے، تیݙے ناں کوں پڑھ پڑھ دم کیتم۔ اڳوں آہدے کئی ٹوݨے ہجر کوں مارݨ دے، میں آپ تے آپ ستم کیتم۔ مڑ مونجھ کوں شاکر ڳل پاتم، تیݙی مونجھ تعویذ دا کم کیتم۔ واہ شاکر میروی واہ۔ شاکر میروی صاحب دا ہک میکوں ݙوہڑا یاد آندا پئے سئیں کہ جݙاں ڈھاݨا ہا ول ہوݙ کیہاں، پھر ہوندے ہوئیں اݨ پھر ڈھہہ پئے۔ جݙاں ڈھاݨا ہا ول ہوݙ کیہاں، پھر ہوندے ہوئیں اݨ پھر ڈھہہ پئے۔ تے ایں ساوݨ کہیں نئیں سوبھ ݙتا، کدی چھت ڈھہہ پئی، کدی در ڈھہہ پئے۔ تے تاں تھپے کیا محفوظ کروں، ایویں سترا سودھا گھر ڈھہہ پئے۔ تے رت چوڳ وٹاوݨ آئی شاکر، ساݙی چنج پک پئی، ساݙے پر ڈھہہ پئے۔ تاں آکھو تاں میں شفقت بزدار سئیں ہوراں دی ہک نویں نکور جئی غزل میݙے سامݨے پئی ہے، لاتھی تھئی، تاں میں اوکوں پڑھݨ دی کوشش کرینداں۔ تساں اوکوں ضرور انجوائے کریسو۔ شفقت انتہائی معتبر شاعر ہن۔ او آہدے سئیں، نکھڑ ڳئیں کوں، نکھڑ ڳئیں کوں خدا دے واسطے تک نسے ݙیندے۔ نکھڑ ڳئیں کوں۔ خضر عباس کلو گڈ نائٹ آہدا پئے سئیں، بسم اللہ۔ ہاں، پروگرام وچ لنگھ آئے وے، چار چندر لائے، اساں دل دیاں اتھاہ گہرائیاں نال خوش آمدید آہدے ہیں۔ نکھڑ ڳئیں کوں خدا دے واسطے تک نسے ݙیندے، جیڑھا در چھوڑ ݙیندے ہیں، ولا دستک نسے ݙیندے۔ جیڑھا در چھوڑ ݙیندے ہیں، ولا دستک نسے ݙیندے۔ آہدے شرابی وجد وچ پیوے، جگر دا خون حاضر ہے۔ شرابی وجد وچ پیوے، جگر دا خون حاضر ہے۔ کہیں کم ظرف کوں انگور دا رس تک نسے ݙیندے۔ یار لیول چیک کرائے سئیں، کیسی کمال دی شاعری کیتی ہے سئیں مرشد ساݙے شوکت بزدار سئیں ہوراں نے۔ جیڑھا گھر کر ڳئے دل وچ، اوندے ہن تذکرے گھر گھر۔ جیڑھا گھر کر ڳئے دل وچ، اوندے ہن تذکرے گھر گھر۔ جو وسدا ہے نگاہیں وچ، اوندی ݙس تک نسے ݙیندے۔ جو وسدا ہے نگاہیں وچ، اوندی ݙس تک نسے ݙیندے۔ توں ڄم ڄم پی، اے زم زم ہے۔ توں ڄم ڄم پی، اے زم زم نئیں، میݙی ہنجوں دا پاݨی ہے۔ لائن ݙیکھسو مہربان ملک صاحب، توں ڄم ڄم پی، اے زم زم نئیں۔ توں ڄم ڄم پی، اے زم زم نئیں، میݙی ہنجوں دا پاݨی ہے۔ اے امرت عام پیون، خاص کوں خس تک نسے ݙیندے۔ نکھڑ ڳئیں کوں خدا دے واسطے وس تک نسے ݙیندے۔ جیڑھا در چھوڑ ݙیندے ہیں، ولا دستک نسے ݙیندے۔ اے ہک نویں چیز ہئی، جیڑھی کہ میݙے سامݨے پئی ہئی تے میں تساں دوستاں کوں سݨا گھدی ہے۔ سردار سیف خان، تہاݙیاں ٻہوں محبتاں ہن، تساں ایں ویلے رات تک جڳدے ٻیٹھے وے۔ ماشاءاللہ، آپ کو دل سے سلام کیا، آپ سرائیکی ماں بولی کو اجاگر کر رہے ہیں، ساکوں فخر ہے سئیں، تساں سارے ساݙا فخر ہیوے، ساݙا ماݨ ہیوے۔ پروگرام وقت توں ٻہوں اڳوں تے لڳا ڳئے۔ 30 منٹ والا پروگرام 50 منٹ تے پہنچ چکے۔ تاں کبھی شاہ فیصل کا قصہ سݨاؤ سئیں۔ سئیں میں بسم اللہ کراں، میں ضرور سݨیساں۔ ہاسے ڈھیر نفس نفیس دے امن دے عادی۔ یار ہک سانجھ کریندے سنگتی، ڈھیر نفیس دے امن دے عادی، ناسے ڄاݨدے رنجگیاں روسے، ہک یار دی صورت دل لڳ ڳئی، ہن پرکھیاں الٹ پیوسے، توں ٻہوں کوشش کیتی خوشیاں دی، غم اتنے ڈھیر ڈھیوسے، او نہ زندگی راس آئی تے نہ مرݨ دی لاج رکھیوسے۔ سئیں کوئی لمبی جی تحریر ہوندی ہے تہاݙی سئیں۔ عرفان حیدر صاحب ڈیرہ اسماعیل خان توں سئیں، بسم اللہ کراں، جی آیاں نوں سئیں۔ سارے نویں ویور ہن، اساں انہاں کوں وی دل دیاں اتھاہ گہرائیاں نال خوش آمدید آہدے ہیں سئیں۔ تصویر تے نظراں نئیں ٹکدیاں، جݙاں سامݨے آیا کیا تھیسی۔ زید ہمدانی صاحب، تصویر تے نظراں نئیں ٹکدیاں، جݙاں سامݨے آیا کیا تھیسی۔ جیں نندراں کھس کے اوں خادم کوں خواب ݙکھایا کیا تھیسی۔ جیندے ملݨ دی آس تے جیندے ہیں، اوندا ہجر ستایا کیا تھیسی۔ مصطفیٰ خادم صاحب، انتہائی کمال دا شاعر ہے ساݙے وسبے دا، جیں آکھا ہئی کہ ساکوں پیر چوا، اساں پندھ کرنے۔ نہ حال پریتی گھن کوئی، نہ رات ٹکا، اساں پندھ کرنے۔ ساݙا پندھ ہے خادم پیراں دا، ساکوں پیر چما، اساں پندھ کرنے۔ دوستو، پروگرام ٻہوں اڳوں تے لڳا ڳئے، ٻہوں اڳوں تے لڳا ڳئے۔ میں چاہندا ہاں کہ پروگرام دے اختتام دے اتے ہک پیغام ہووے، او پیغام محبت ہے۔ محبت کرݨ دی شے ہے، نفرت کرݨ دی شے نہیں۔ جتنا تھی سڳے محبتاں کیتیاں کرو، محبتاں ونڈیاں کرو۔ عامر نذیر گبول، کمال سئیں، کمال است۔ کیلے کا درخت نہیں سئیں، جواب غلط ہے سئیں۔ سی وی جواب درست آئی ہک بجھارت دا، لیکن ݙو بجھارتاں اونویں کھڑی ہن تے او اوندا جواب حالے تک درست ثابت نہیں تھیا۔ آکھو تاں میں ݙس ݙیواں کہ ایݙو آݙو ٻاجھری، وچ کھڑی جوار، آؤ ڑی ݙیکھݨ ڄلوں ویرݨ دی کوار، او کیڑھی شے ہے سئیں؟ تاں اگر آکھو دوستو تاں میں بجھارت بھن چھوڑینداں، اگر آکھو تاں میں حالے گھراوݨ ݙینداں، اڳلے پروگرام دے وچ ولا گھتیساں۔ تاں مقصد آکھݨ دا اے کہ کھل ٻہو، کٹھے تھیوو، چرالیاں کھیݙو، چدے کھیݙو، لک چھپݨ کھیݙو، یقین کر گھنو کہ اپݨی بچپن والے پاسے جیڑھے ویلے تساں ویسو، تہاکوں سکون تے راحت ملسی۔ اپݨیاں خوشیاں بچپن اچ تلاش کرو۔ اپݨیاں خوشیاں اڄ کل دیاں مصیبتاں تلاش نہ کرو۔ عباس بھائی، تہاݙی اے مٹھیاں ڳالھیں سݨ تے چس آ ویندی ہے سئیں۔ طیب خان آہدے سٹا، جیویں بسم اللہ کراں سئیں، ٻجھارت بݨی ڳئی ہے سئیں۔ سارے سنگتی سݨ گھنن۔ ایݙو آݙو ٻاجھری، وچ کھڑی جوار، آؤ ڑی ݙیکھݨ ڄلوں ویرݨ دی کوار۔ اے ہے سئیں مکئی دا سٹا۔ بیسیکلی سٹا ہک خاتون نما ہوندا ہے، اوندے اتوں کج کجا ہویا ہوندا ہے، اوندے اتوں ایویں ہک بوچھݨ لڑکا کھڑا ہوندا ہے۔ اے بڑی کامن جئی ٻجھارت ہئی، جیکوں کہیں سنگتی نے نہیں بھنا، تاں طیب خان صاحب نے بھنے۔ محبتاں تھی ڳیاں بھرا دیاں۔ ہاں، وسو پئے، جیوو پئے شالا۔ تے بہت سارے دوست ساکوں یوٹیوب تے وی میسج کریندن۔ اے پروگرام فیس بک، یوٹیوب ݙوہیں تے چلدا ہے۔ میں سارے دوستاں کوں آکھیساں کہ میݙا یوٹیوب چینل اسے ناں دے اتے ہے، کائنڈلی تساں اوکوں وی ضرور سبسکرائب کرائے۔ تے اتھاں وی میݙیاں ویڈیوز لائیو وی آندیاں ہن، میݙے ولاگ وی آندن، جھمر تاڑی وی ہوندی ہے۔ تے بہت ساری چیزاں اساں فیس بک تے اپلوڈ نہیں کریندے، کیونکہ اے عام فورم ہے، او اساں یوٹیوب دے اتے کرے ہیں۔ تاں ساݙے یوٹیوب چینل کوں وی ضرور سبسکرائب کرائے۔ تاں انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ اپݨے میزبان عباس سواگ کوں اڳلے پروگرام تک اجازت ݙیسو۔ اللہ نگہبان، پاکستان زندہ باد۔